S S P Sanghar captain Saddam Hussain جي اڳواڻي ۾ سانگهڙ پوليس مسلسل ڪاميابيون حاصل ڪري رهي آهي. ان سلسلي ۾ اڄ S H O Shahdadpur Nabi Bakhsh Jalbani پنهنجي ماتحت عملي سان سنيپ چيڪنگ ۽ ناڪابندي دوران پوليس کي انتهائي گهربل اشتهاري جوابدار صدورو پٽ عبدالحڪيم رند کي گرفتار ڪري ورتو آهي. جنهن جي گرفتاري تي سنڌ حڪومت طرفان 3 لک رپيا انعام رکيل هو، گرفتار جوابدار جي قبضي مان هڪ بغير لائسنس ٽي ٽي پسٽل ۽ 8 گوليون پڻ هٿ ڪيون ويون آهن. جوابدار ضلعي جي مختلف ٿاڻن تي قتل جي ڪوشش ۽ پوليس تي حملن جهڙن سنگين نوعيت جي 10 ڪيسن ۾ پوليس کي گهربل هو. جوابدار خلاف غير قانوني هٿيار رکڻ سنڌ آرمز ايڪٽ جي قلمن تحت هڪ نئون ڪيس داخل ڪري وڌيڪ جاچ پڻ شروع ڪئي وئي آهي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.